اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی۔ جی، تربت ءِ یونین کونسل گوکدان ءَ اودا سے روچیں کہ لین نیستیں، لین نہ بوگ ءِ سبب ءَ اے دمگ ءِ مھلوک اتکگاں کہ سی پیک روڈ ءَ، ایم 8 روڈ انت، ادا تربت ءَ چہ، تربت شہر ءَ چہ بگر تحصیل دشت، کراچی، گوادر، اے ہمے روٹیں، روٹ ایشاں گتا چہ بند کتا، بند کنگ ءِ سبب ءَ چہ کراچی ءَ چہ، گوادر ءَ چہ، دشت ءَ چہ آؤکیں ہرچی کہ گاڑی کہ شہر ءَ یا کہ مند ءَ یا کہ کوئٹہ ءَ روکیں گاڑی بوتگاں، اے سجیں گاڑی اوشتاتگ انت تو سک باز مسافر اثرمند بوتگاں۔ بلے اے کہ ما مردماناں جست کتگ، زھرشانی درشان کنوکاں، ایشانی ہمے گوشگ انت کہ سے روچیں کیسکو ءِ نیمگ ءَ چہ کہ مئے لین بند کنگ بوتگاں، ہمے گوشگ بوگ ءَ انت کہ شما بل جمع کنگ ءَ نہ ئے۔ وھدے کہ اے زھرشانی درشان کنوک ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ ما بل جمع کنگ ءَ ایں، چونکہ کیسکو ءِ نیمگ ءَ چہ کہ گوستگیں کہ ہما ادا کہ آر بوتا، زلزلہ بوتا، ہما دوران ءَ کہ ادا حالات ہراب بوتگاں، مھلوک مزنیں کچے ءَ بل جمع کت نہ کتا، بل لوگاں سر نہ بوتا، تو اے بل کسی 5 لکھ ءَ چہ بگر تک 2 لکھ ءَ مھلوکانی بل ایں۔ تو مردم ہمے گپ ءَ گوشگ ءَ کہ چہ کرنٹ بل ایں، ما اے بل ءَ جمع کنگ ءِ واستہ تیار آں، بلے کیسکو ءِ نیمگ ءَ چہ ٹوٹل بل راہ دیگ بیتیں، قسط کنگ نہ بیتیں، و وھد ءِ سرا مارا بل دیگ نہ بیتیں، پمیشکا ما بل ءَ جمع کت نہ کنگ ءَ ایں۔ تو کہ اے مردمانی ہمے گوشگ انت کہ چونکہ کیچ ءِ توکا سک باز گرمی ایں، تو اے گرمی ءِ توکا لینانی بند کنگ ءَ چہ لوگانی توکا کسانیں چکاں، کماشاں، باز جیڑھانی آماچاں، تو ساپیں آپ نیستیں، ما جنجال ایں۔ تو اے ردا ایشاں کہ روڈ بند کتا، صبح 9 ءَ چہ بگر تک دیراں تک روڈ بند بوتا، روڈ بند کنگ ءِ سبب چہ کسانیں مزنیں مال برداریں گاڑی، مسافر کوچ اے سجوں اوشتوک بوتگاں۔ اے زھرشانی درشان کنوکانی توکا زالبول ہم ہوار بوتگاں۔ تو اے کیسکو حکام ہمے گپ ءَ گوشگ ءَ کہ چونکہ برزا چہ مارا کڈن کنگ بوتگ کہ ہما ایریا کہ ریکوری نہ بوگ ءَ اود لیناں بند بکنیں۔ تو اے ردا ضلع انتظامیہ نیمگ ءَ چہ کہ تحصیلدار شیر جان اتکا، چن گوں مذاکرات کتا، آئی ہمے گپ ءَ را گوشتا کہ شمئے بل، شمئے علاقہ ءِ کہ یونین کونسل ءِ بجلی بحال کنگ بیتیں، بلے شما وھد ءِ سرا وتی بلاں جمع بکنے و مھلوک ءَ ہم گوشتا کہ ہرچی کہ قسط ءِ حساب ءَ کہ 2000 بل کہ کنگ بیتیں، ما اشاں جمع کنیں۔ و ہمے حساب ءَ مذاکرات ضلع انتظامیہ گوما سوبمند بوتا و اشاں نوں روڈ پچ کتا۔ جی۔ جی، باز باز منت واراں ماجد صمد، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا بیتگ کہ کیچ ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ زھرشانی، یو سی کوکدان ءِ جہمندان ءَ سی پیک شاہراہ بند کتا، ٹریفک معطل ءِ، دمگی جہمندانی ردا گوستگیں سئے روچا چہ گوکدان ءَ لین بند انت۔